kana lambare wallahi ina lambare dollars bare ato base bhai kana lash se pshinga dar yo to e nana sangatan gumat kitna lash hai bhai ja khanti anta khadinka ko baningatiyo ade bhai khairiyantasi pai bhai piletati tera chunate khaningatiyo pai bhai chunayem bawalum اور بلائم باولم سیٹھم باولم سواری تم باولم آبس بھائی داڑے دورات کراسنگ نازیا جنگ لگار یردا سوسان نہ طرف انی وڑس کرک بس بھائی انو شیف مسوت ناڑے دا بیل پٹ ایریا دا پوڈو ایریا دا خلف دا بھائی برابر کریٹ کرے دا خلیو میں ایل ڈرائیور ایلو مگر لگا کھنا استاد نہ پائے چالان کرو اس کو نام بتاؤ پائی محمد عمر نام محسوس پائی آپ کو لوٹیا پائی لوٹیا ہمارا بھائی کا نام ہے ہمارا نام محمد عمر پائی باپ کا نام بولو پائی ہم مردے کا نام نہیں بتاتا ہے جو ہے ہمارا ماں کا نام لکھو راجو جاؤ اچھا چالان پائی ماما پائی جی رش سک پائی دا 20 تیر سیت کریں پائی بشے باونا کنا بین کے 20 تیر سیت کریں سنا تو دوزد آخر کرنا نہیں نانا دو بجا کا دوزد آخر کرنا نہیں اوٹھی مانت موبائل لو کسینا چوٹھاتی دریر کسینا پچھاتی کسینا بیگی ننا سنگت سسک گڑا اوپا انت پارے کا دوزاتی او سلے یوپا ویتی تای دوزی او سلے خلیق ننی بارا بورد وقت بنا رب العزت نازیمینگا پینان عزت مندارو کو اینو اندونو سے زیباو کچاری سی تو نو ما خدمت ٹی حاضر مسنون دا کچاری ٹی نو خنرے کی کلام بڑھ کے سفید ریش اسنن تو کچاری تقریباً سنگتا کل سفید ریشو اینونا کچاری تینا مٹ تینا ٹے داڑے نن تو ارا استاداک کہ مدت آتے تینا عمر اندہ موننگا روڈ آگے درے پھر شارتے آئی نار اور اندنو زمانے سیٹی شارتے آئی نار دا تیبا ملک گوئی کرر کہ اوٹے منا سفراک بعض مشکل اسر تکلیف دہ سر تو امو تکلیفاک امو رنجاک امو راتیان مری چناتیان مری اندہ بابت ٹینونا نفتی تکلیف تی سنو نن تو ساڑیے ننا محترم سفید ریش آجی عبد المالک صاحب کہ وہ موسٹ سینئر واسے ڈرائیور اسے اور تو اوار استاد محمد یعقوب کنا ریان تولو کے عرف بیڈ فورڈ اندن ای پارغان استاد منیر احمد عرف والی استاد محمد رفیق لم باوے دفتا عرفا کو آجی صاحب نامونا کنیترا میں ایونا عرفا تا تو پاپر ہے او تینٹ کہرے دا بارے ٹوڑا نرفینا عرض داد خواجہ کہ جی صاحب دون کی شروع چی پارے جی صاحب سنگت آتا تو عرفا کسر جی ہاں تو آجی صاحب کس دوستی جان پارے نکڑاس پاتنے دادی ماں اچھی پرزا تو کنا جی جی کانے صاحب ملک شاہ جہان تو کسوٹ اوڑے مشہور چھوٹ پارے رکھنے مینگل صاحب واہ واہ شور تو ڈرائیوری کرے تقریباً 20 سالس سراوان ٹرانسپورٹ ہونا سکا کلا تھا ہونا بساک چلیں گا رہا ڈال بندی نہ ہونا بساک چلیں گا رہا کوئٹہ مچ ہونا بساک چلیں گا رہا کوئٹہ تربت ہونا بس پدٹی والدالک تو کوئٹہ تربت والا بس کس نیم اوس نیم سردار عارف جان بلوچ خان صاحب نمارس جی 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 دا نیم سو ملک شاہ جان چکزی اسس چکزی تاس ملک اسس جی تو او سردار عارف جان نیم یہ دا بس سٹی 30 روپے کوئٹہ تربت نہ کرائے سکا او تمام 3.5 روپے کلات نہ کوئٹہ نہ کرائے سکا مطلب نامٹی پارٹیشن سکا پارٹیشن نہ پدان کر سکا مصر روپے سو دا مونٹی کس مون دا فرنٹس دا کا اوڑیا 3.5 روپے ای زمانے ٹی کھلا نہ بسورا دا مونا دی سیٹ بک کر رہا ہے جی جی تو غریبی دا روڈا کچا سو جی پکا روڈ ہے نن سمجھا لگ پاسان شیف مسونا او کا نوشکے روڈ او ننیان مس او خانان کی پکا مس اچھا دا کل کچا ہے سورہ کل کچا سو بس لوگ لگ پاسان کی دانگی شیف مسونا نوشکے والا روڈ ہم انگریز نا وقتان لکیر سس پکا سکے دانگی تابا تربت کی نانا دانگی نانا کراچی کراچی را تو کسرے تما دا کنال اللہ ایدہ گناہگار لوڈ درین اٹھ وڈان ٹرک چلے پھر روڈ درین اٹھ تو وڈٹی مسکا من اند مسکا دا متا میشتا خاص مسکا یا موٹ ماشا سے دال سس دا مسکا تو ای ہنہ دا کا سرٹو دا کا سپیانو سکرانو حیدرآبادانو ایکا دورینانو کراچیا دا کا تو کسنا وام گمانٹی اللہ کی دا کا روڈس مرو اور دا کا کسنا نا سمجھٹی ملک
او وڈا کی لوڈ درین وقت خزداران کی نتنا یا غلنا لوڈنا چل گونیاں زیادہ گاڑی پیرو مرنا چڑھائیاں زیادہ لگا فن کتا ہوگا تو اونگی ہیننگ بننگا لبونگی روڈا لب سمجھا بس اونگی اگینا سانا خصا سکا. اچھا گپ دادے نم اسے عمرس ڈرائیوری کر رہے ظاہر وقت سے کلینڈر مسنو رہے تو نماٹ وقت کلینڈری ٹی خل کرے دن دیر نما استاد اخص مشکل سوٹی صاحب اے وقت بعض مشکل وقت صاحب اے وقت دا کس توقع کہ ہوا انتمر ہوا پمپ ٹائرات آواز سنا پمپ پر سی تو نہ پمپ آواز سنا ٹائرا کا مسو پدنا گاڑی فٹ مسو 920 مونٹ 34.7 ٹائرا کا میں سو ٹائرا کا پگا فسو تو وہ ٹائرا کا سو تقریباً 8 سال نن کلینڈری کرے کلینڈری ہم پد بلا ڈریوری من راڑی غریبی نہ زمانہ سو ٹائرا پنچر مسور چڑھائی تے انس کی دا کلچ پلیٹ سلپ مسک شیف کرے نہ تافو نہ ٹکورس گرڑا نہ گرڑا رہتا کلچ پلیٹ تا وا فٹ کرے نہ وا ٹکورس لگا فیک چڑھائی وا والله سلی نن ولدا گیرے شیف کرے اینو نہ گیراگ نے شیف مرا نے بے مستری تے نہ صرف گڑاس مرے تو یہ دونوں زمانے سے ٹائرا پنچر مسور تو پمپ ٹن ہوا سن ولدا کی دا راکٹ گاڑی بس ڈیزل بس اور سن 60 بس جی جی 61 بس 60 اس کا شورلیٹ بس پیٹرول ہے سو تو میں ڈیزل اللہ ڈیزل نہ نام نشان کستی تب کہ گاڑی پیٹرول ہے سو شورلیٹ جی جی سن 60 اس کا پیٹرول بس سن 60 ہم پد گڑا 61 62 راکٹ گاڑی بس او ڈیزل ڈیزل 80 روپے ششانگا اونا گیلن لیٹر ایتما کستی تب جی جی گیلن صبح لو گیلن 4 لیٹر نا 80 روپے ششا نگا اونا گیلن سکا تو نن پر دا ڈریورا کتاب چورا پر دانا ڈریورے تو ٹی بی ہلو دانا گند سے مرو دا ڈیزل نانو گند دانا ڈریور 8 سال دا ڈریوری کرو تا مرو گند سے دافتا اننا وقتا پیٹرول انو صفا گلاس اس کی دوسری لانے گرتن کریں جی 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 تو او دونوں زمانے سے پنجگورنا روڈٹ کے نن کم پنجگورٹی مسونا صوبت کوئٹہ نن رائی مسونا شام خفتن سے سر مسونا پنجگورٹی والله اے زمانے ٹی بسنا سفر نہ کان نہ بس موڑی سلی سونا بستر کر کن شیف مسونا نہ کان مسافر خانہ سکوٹلا کا سرینگار جی صوبت والله اشتنو پدان رائی مسونا ایلو دے دیگر شامنا والله نہ تربت سر مسونا ارادے والله تربت نہ الٹ سن واپس یم نہ ہنونس اے روڈٹ کی بسونا نہ کام بسونا مشکیٹی نہ کان مشکیٹی مسونا و مشکیان صوبت گرائی مسونا کا خزداران و ایک سرڑ دون بسونا جی جی تو والله او زمانے تی اوس والله پدا ٹرک نا وقت مس ٹرک می کن تو مسونا کنا جندنا جی نن 1500 آئی او کاڑغان 120 گونی نہ تم پٹاٹا نہ لوڈ 120 گونی نن پٹاٹا نہ لوڈ گاڑی نہ 120 بوری سو تو بتگو کی یہ سنٹ 1500 او کاڑغان 1500 بتگو کے تو داسا 1500 ای پاو کے دا کا منگو چرائی پک سوال پیدا تو یہ تمام داون استاد یعقوب میں جی جی ناجازت استاد چنچی والا اس کل کو ہے پکنے اچھا تو ویل ڈرائیور نہ تنخواہ مخصص ڈرائیور نہ تنخواہ یعنی 120 یا 200 ننا استاد عظیم گل 300 روپے نہ تنخواہ یا اوڑان زیادہ چمپئن اڑے ودم دوزی سیٹ سورت کسے خبر ما حادثہ کا کم وقت دا روڈا تے 10 نہ روز خنے نہ کہ مخلوق کئی ٹیوا مرس سکے سب یہ وقت حادثہ باز کم مسک کسا کنا سنگت سے دیتے نا انت مار کو سیٹ شیشہ خلق اسس تو چڑھائی آتے پاری حاجی عبدالمالک عمرے تنا گدرے فین دا روڈ آتیا تو نانا اسی وقت سائڈ شیشہ لگتا بلزیر نہیں دا گاڑی ادھر سائڈ شیشہ نے لگا یہ پیٹ ہوش یہ تمہیں اس دیر ٹی لگا کنا کنا شیشہ گاڑی کی اللہ روڈر پورا لگ شیشہ گچیوں سے بس سکا اوم روڈر بتاو کہ اوم روڈر نہ کنارہ ٹھینا پین روڈا دیر اس کے لگا کہ گاڑی اللہ صاحب گاڑی اللہ یا سیٹ سے روڈر کریں گے واللہ خلی سورہ بندگا خلی سورہ روڈن گاڑی تھے ہم خلی سورہ گاڑی اللہ نا اجازت استاد یعقوب میں چاول کے کہ ماشاءاللہ نہ وہ زبردست نمامت نیم نیرا ملک ارارا ملک ٹرارا شہرات نیما کے طریقے یہ با دا کا کہہ رہے نہیں خبر ہی نہیں اگے کنگے سے کلے سیف اللہ کا شوب فورد نیمن آنے پارا سمبازہ آنے پارا گلکچ آنے پارا نا وہ تنائی جنڈولہ فیضو ٹانگ بنو ہمارے سے لکی مروت کوٹ شیب درہ آدم خیل دن کے نا سے پشاور دن کے کاٹ کرے سے انگو ٹل صدر بڑا چنار کابل بارڈرہ
ہاں داخذ دا سپیڈ دایتا تکایز دا سفر 8 سال کرین سفر نے خبر کرے نو پورا ہفتے سے ڈیڑھ ہفتے. اچھا 85 ماڈل گاڑی کے سورا انوک. اچھا نم دا استادا کی گاڑی چلے فیری نانی کان دا تو بننگ دا دیو ننا سفر دام کرے گا تو ڈبل ڈرائیور سن سچ. اچھا ڈبل ڈرائیور میرے سے 11 گھنٹہ مجھ سے گھنٹہ وہ چلے پہ 11 مجھ سے گھنٹہ ہی چلے پیٹے کلینڈر رن تو سکیں ارگڑا کلینڈر کرے کے صفائی مفائی وہ کرے کے ٹھہرس میں سکے حساب کتاب نانی تو مدد کرے نہ ملا نے فٹ کرے نے رائی ہے سن روان دوا. اچھا ملا رہے فٹ کر رہے دائی تا خدا سے پانی گے مثال آسانی ہے نم تو مشکلات ہے تجربہ دفتی قدری فیری آو بالکل روڈ نازیہ دا تھا ملا رہے ہنتا تھے دافتے روڈ نہ اسی ویلے سے شیو کرے نے اسے تو روڈ آ سکا موڑے ملانا تھے اندونوں کسے استنا پاک کے اندر دوران سفر اٹھی کہ ناممکن ہوئی تساسی نی ممکن کرے استا ہے اندونوں گڑاس کی سفر کہ نی چاہے سو سے دا زنا اوش مفہم دا چاز دا کسر اٹھننگ اٹھی دا کہ ایلو ڈرائیور چل رہی اٹھی آو وہ کسرٹ کرے نہیں خبر ہے ناممکن دا سکا گہرا ڈرائیور پوچھ سکا نہیں وہ اموئی نہ کرا سٹ نہ پوچھ سکا نہیں وہ ایلو بش کرے کہ پارے گئی دا کسر ہم پو افٹ نی بش مدا کا گاڑی چلے. اچھا نم تینا پاو نم خص سال نمنت گاڑی چلے فیری اور نمرا رشارتے خنارے جی غزان السلام دادی مچ بولا چو کرا پہلا استاد کرے باو ڈمائی. اچھا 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 باو اچھا دا باو ڈما کرے کرا پہلا کرا کلینڈری کی شروع بس اچھا کرا پہلا استاد دادے کی کرا تھی گاڑی اللہ راکٹس داڑی آدی محمد حسن راکٹ اصل کرے کرا تھی گاڑی اللہ اچھا اچھا گڑائی کلینڈر پہلا کرا کلینڈری کرے باو ڈمتوں نے اچھا آئے کا پت کرے کرا استاد دستک استاد محمد اللہ جنتی کہتے پٹرول وائی گنا کسر ڈیزل میزل اللہ پٹرول وائی گنا مرے کلا بشنا فورڈ دستک فورڈ ہے کہتے سر ایک پت پٹرول آتے سر اڑا کرا استاد کرے استاد محمد اللہ جنتی کہتے ہی اور تو تقریباً 4-5 سال کرے اور تو کلینڈری کرے یہ 1975-76 آنے کرے اندہ گاڑی تھی تو نٹھی 1975-76 گاڑی تھی تو نٹ اور باقی وہ استاد محمد اللہ جنتی کے فوت کرے وہ کھاپت استاد کنا رام ہے رام استاد رام استاد تو یہ تقریباً ڈرائیور اسو تو کلینڈری کرے تھی تو کس سے سندن وفی تو نہیں کہ بس سوری سواری ترفیرے بائی گنا رام کرے تھے ماں انڈیا گائنا دادے تینا گاڑی تھس ای تھے ماں 10 ویلر گاڑی چلے بیٹھے کوٹ والا بالا سفر استا عظیم مجید استا ادھر تو کہہ رہے اناٹ ہے بس کمبل پھارے تو بھائی نانا سواری تیار فنگر ٹو سی پونتا دانے آن مست نہیں درو گاڑی کے شانس اور دانا کہہ رہے روڈ پرمٹ نیا مون آٹے نیا مریض کیسے تو دادی پھارے چلو بھائی اچھا ونن تو والی استاد انت کی پارے نہیں والی استاد بس یہ مشہور سٹندا استاد والی پنا بال تاس کا سمجھو مشہور وجن آؤ اچھا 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 آؤ یعنی والی استاد ہی تاس کا مشہور ٹراڑے روپے پائے والی استاد اچھا ماشاءاللہ پورا کنا کرے ڈرائیوری مس 10 ویلر آتی مس اچھا دانم تو بس روڈ آتی ٹسورے پیڑو را 2 سال تھے سال خنت میری آؤ ایدہ غلام نبی سنے مسطو چلیں گا جون جولائی اگست دا کنے غلام نبی ان پیداوار چاہ اوراغا غصہ کرے نو سیپا نانے پیسہ کٹو ہوئی اوراغا ناما غصہ کہنا دماغ نے خراب ہے اوران پیسہ کٹا ہو رہی داس کا خمپر ہے دا زٹ گاڑی ہو رہی اندون پیسہ کٹان گینے پاو انشاءاللہ جاگا متوقتا اچھا کنگو رہتا بدا دانگورا دا کا گرے نے خبرے پنڈیا لوڈ کرے نا انانا سیالاغا سیالاغا لوڈ کرے نا انانا ایم ٹی بی درے نا ایم ٹی بی اندونوں پیٹرول سے دا بلہ ٹینکی ٹی ایسی گاڑی نا شاگا کنے وہ سپر جوڑ مسور ہے ایڈے سر مسونا خالی کرے نا سفر کرے نا داڑے سر مسونا ایم ٹی بی اندونس بس واللہ صوبہ لوڈ نہیں لگانے شامہ لوڈ آغا جا نیو محمد یعقوب باز گنڈی وال مسونا خواجہ السلام علیکم وعلیکم السلام دونے گیتا تو گھرے نانا سربراک ایتا کمودو دا کے پینا نا ایت مرے گا اور لما باوا نانا سنگت سس دام کرے کہ پن کی تخار جیو انا ڈرائیور آتے جیو دا غری موٹا و بندگس دادے تو الکا گڑا دا شامانا کرے ارخ کنتا وکا تینا انا ارخ آتے پارسل کرے فیکا سو بنا ناشتے ٹی کنگا گئے بس خاچا کر تو قسمتی انا اسدے اس کرے انا کلینڈر کرے اونا پارسلے کنگس پایا تا بابا تا نامو پارسلے کہ نن کولین خاچن کلینڈر کرے خوش تیرا خوارے فیکا دون پای او دی کسری کو پای
होटलम जवर रे नाना अंते पार्सल गुड़ा ओना फिने तिखार चिकन उस्ताद चिकन अच्छा अच्छा अरे बाबा दा तो सही मससिना सदरी है सस बल्लो गुड़ा येंगान तवार करे तो भाई सदरी उस्ताद बनेगा ठीक वाह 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 असिट तो दामस असिट करे का सर अम बसुरे पै सर मसून असिट पारे का अम बसुरे पा इश्किश कट बस होता पिनस कसेना याकूब बस कसेना सतारस कसेना करे शेरास मतलब दावता पिने अन्नानु मूड से तिखसा करे गुड़ा ननुरा ने रे दा बावलुम अनेनो पिनसे आओ दादे नीते ने तेनट ते गुड़ा साइन चुनायम बावलुम और बल्लायम बावलुम सेठम बावलुम स्वारी तुम बावलुम नंदाड़ा करे बावलुम का मशहूर मसूर रफीक उस्ताद बावलुम तो सफर के ना बाबा चलो ठीक वाह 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 यानी दाना ना करे तरतीब बका ड्राइवरी नानो गिड़ा से क्यों शौक ना गिड़ा से आओ शौक ताकि दाची ने मुंजाई मज ड्राइवरी कसका नहीं कपक दासा तो हर बंदक बस चिकताड़े बाबा ड्राइवर गिड़ा है किस्से बराल मुसी गिड़ा इलाके थी अंदुन आसान सुर शिनाख्ती कार्ड ने खुलावा मसकर लाइसेंस ने खुलावा मसकर लोकल सर्टिफिकेट ने खुलावा मसकर दासा कास ट्रेनिंग को गिड़ा को मामला को किसा को इना छटता फटता मसला कना मामला आओ दास यानी दोनों आसान अच्छा ड्राइवर गाड़ी तो बस सक दो कि हाजी साहब गप करे गुड़ा मखलूक सैला तो बस सक कि उस्ताद तुरबतान बस कलाते सर या पोटा दाखदरो कदर सैन वाह वाह नना उस्ताद सस पैदा संगता गीत केरे उतिपक नन दा बंदगा नना जे बटियो उस्ताद माहमद उमर उर्फे लोटे आस आओ लोटिया उस्ताद बिल्कुल दसनन से नुमा ठे में अलकुन दोनों के पेन दस जबरदस्त गपक जो मन नहीं गठियो अंदनो गप तो ने करो ये कि दा सैन आद साथा पावने जो अंदनो वसक कि खे याद साक मसुनो जो नाना खिलिंडर ससक नाना बजान दस खुदा चे दाई जायजरी आफक तो बजान करे से लेडीज स्वारस जो दा खिलिंडर तेने सफा सुथरा करे इत्तेफाकन तो दा दरवाजा नाजितस दाम करे दा एजिस करे अन्ना थी तेरा नजर खल्क बसूरे सा करे लाल बस पिनतस बेचाराना ई बाबा अन्ना न्याड़ी कूरिप ने तो इत पाए बस अल्लाह हिफाजत है के दे ना सफर थी नहीं गती एलो दे वापस सोबना बसुन खुजदार शाशाना सली सुन तो एलो चुंका खिलिंडर बस पाए उस्ताद नने तैठी रखूँ न तो पाए उस्ताद लाज बस ना करे बा बूज दा खंग त चोट मसुर यानी नजर मस नजर दा किस्म न तो कई साइम पेन किसा को अटे ता किताब करे न अटे ता लिखा न बसमो दे जगरा बासानुन खिरेंगु कुंगुन शतु कुंगुन नना दा दूता करे दा जीलक तेना फसना खवारियत और उस्ताद तो गप करे तमाम गिड़ा तेरट करे सा अच्छा बिस्तर मतव कने खिलिंडरी ड्राइवरी तितौर बिस्तरा तेना यानी अल्लो दा स्लीपिंग बैग दा कंबला को दा तरतीब दा सना तरतीब ईरानी लो पे साहब दा ड्राइवर रखते तौर दा सना सैन दुई जादू गिड़ा दोनों सादगी आसानी है खाना सैन असे बंदा सेना बिस्तर गुम्बस गिदर ना बंदा क्लीनर ईम कोई तो तुरबत आबाज चले जी जी दा इसका मो तुरबत ना तकरीबन 30 साल ना या 4 साल ना कंबल उन तो मर हो रहा वाह वाह तो दाम करे बिस्तर की गुम्बस अंदनो बेजमीर सस खाना बिस्तर दरे गुड़ा चुप करे तिसुन तो बाबा जान छड़ाएंगे पग मोने ना नाले ओ उस्ताद आदम तो बल्लो इज्जत से सो जमाने ठीक है गिड़ा के कम इज्जत कर रहा है सही खरीश ना दासा करे यानी अंदुनस आमस दासा तो खरीश पिनटफ डालडा एक असगर से कपक गिड़ा ना कमी मरिक हासी गिड़ा अवगाम पर डेरे जी मुर्दारी जी हां बाजी मस खराबी मस आज से बस के प्रश्न में नरफो के फायदा अरकस के दीर गेलन ना दीरी कुंगो ने ओ अंत रेफिंग मफक दा खस दा इतटी सच्चाई रे दा दिन तक पारे सादो खत बशौरस की गेला ना दीरे कोन बस ड्राइवर की तुमना पकड़ सो तना तो गाजू की तरह ठेकेदार ना गाड़ी चले फेंका ठेका ना दा केरा हम आलम किनारा खैर गाड़ी था मोड़े लगा ना लड़ वाला थी बंदा कसम बेचारा था कस गाड़ी में नदी कटी लगा टाई राड स्टीयरिंग मिस्टरिंग दा फिर गाचू एक रसे ठेकेदार और एक तो पाए हाँ गुलाम हुसैन खैर है गाचू पर तो गुलाम हुसैन पिंटस नाला ना बंदा ये सब खैर है टायर बस्ट हो गया
بس 72 اکٹھا خاچ ہو گئے بس اور تو خیر ہے جی صاحب خیر ہے ٹائر بسٹ ہو گیا کمانی ٹوٹ گیا اور تو خیر ہے جی صاحب خیر ہے ریڈیٹر بھی ٹوٹ گیا اور تو خیر ہے جیو صاحب خیر ہے ایک آدمی بھی مر گیا خیر خیر کیا خیر رہے گا خیر ہی خیر ہے بس مر گیا بس نہ رائڈے سر اس پہ بس انم پکڑا سسیدے بس بورچی پائے ان کریں اس بھائی دال لے ہیز دال لاتا پلیٹ دے گے بالٹین چی شاغ دیتے تھی حرف پلیٹ دا ٹھیکدار نہ کمر چون کارس دا پلیٹ دا دیوالا دیالک کھولت خل کے بورچی بیچار خارے نیسس کپا اسد بھاشو دار دے دالے تو دا منہ دے ٹلا بس شروع مس خراس نہ سو اسے دے دا پکڑت دے خراس نہ سو دا سے ہڈا سیٹی دا سو تیلی شاغ ٹھیکدار ہوئے اس کا ورے کرے کا بازار ٹی دوسرے کا گپ کرے کچاری ورے بس سکا بس داڑے پلنگ تھا سک داڑے سچس لے انتا خوشدار پوچھ کرو تمہا تفرنگ انگز دا کوارٹر آتے تو داڑے کس دا سچے خلق یہ نا سچے ٹی شاغانے سوچری ٹی دا ہڈ دے سچے کرتے ہڈ کڑ پارے کرتا ما پیدا دیر تو ہم کرنے بس بورچی بیچارہ پائے ہمو غلام حسین ڈریور آتے تو کس ہیت کا نہیں کرتا ڈریور تینا منت کر رہا تھے انہوں کہہ رہا تھا میں کہ اللہ کا گاڑی سلو سے خدا نہ پینے کر رہا منت کر رہا تھا کہ ڈریور ایک بار اینو کس پیما دنر خیر رہا بالکل کتما بلو خط رس کتما گاڑی ہے لوی پا بلا بلا افسک سوم تو انہ انن تو بس آتی تھی نارا بس یعنی گاڑی بلا بلا بندہ آتی کمشنر تو جی پس سوا محمد علی صاحب چلے اگر پین تو دا ایلو نازوم دوننگا خدا ڈیچی صاحبہ خدا کل نا بس آتی تھی بس سورہ نارا تو بس آتی سیٹل کر مونا دے بس سورہ سیٹل کر سیٹ بھی لیتا وقت میل ایجنٹ درمامہ دا سکتا ہے سیٹ کاٹ کرے کہ مونا دے اڑا میل ایجنٹ صاحب اڑا سیٹ کاٹ کرے کا سیٹ تی سکا پیسہ نہ قدرت سی تب ڈرائیور نہ تنخواہ میں نے 120 50 روپے کیلنڈر نہ تنخواہ سک او اتما ارزانی کس والا اٹھلا انو سوس یعنی روز سے دودھ پتی چاہ تو کنو سوس بس بشک مرو سوس پر چاندان 14 لے ہو بھائی سے 14 خدا کنے یاد محمد علم کلاد نبازار 4 ہوٹل سودا چوکا قادریہ سے آج میر احمد صرف کا سودا گوڑا دا وقتا کہ بس محمد علم داڑی ہوٹل جوڑا کو کرے گھر بنگار 14 لے ہو بھائی سے روشے خط کنے روشے دودھ پتی چائے دا ملائی زیادہ ہے تو 14 زیادہ اللہ دا پارک بہراڑے کی دا ٹرکا اکثر بلا گاڑی اکثر چارے کی دا ہوٹل والا جوانو ہوٹل والا ہوٹل والا پومر پاوا سفر کر فلان جاگا فلان ہوٹل نہ جوانو دا پنجاب نہ ہوٹل کلن دا کولدا نندا تبلیغ اینا نہ دا ملک صاحب اس کا سو پایا جی بس رہبر نہیں سراڑے کی جوان ہوٹل سرے نہیں معلوم ہی گڑا میں ہوٹل آتے اصل گڑا اسی جاگے سسٹ تائرہ غتی سکا اسی جاگے سرک تار سکتا ملک حضور بخش صاحب بسکا اربا محمد علی سکا صاحب سے چیئرمین محمد اکبر از دا زمیندار تا جوڑ کے مسکا جوڑا و پارے ربا یاجی بس رہبر نیوز دا ہوٹلات ٹیکدار وڑندے سالس درین ٹیکدار وڑندے سی تو ہر ہوٹلا گوڑا سے ناتا انتس آجی میرا مدر سی تو انہوں او ہننا کا انتے پینتی ندیرٹی سوس چاہ مفق کلا تو چمن ندیرٹی سوس چاہ بھائی پینتی سوس چاہ سل کستی پکم سوس چاہ بھر بھائی نا نا جی آج سب دا کلینڈر آتی کی تخار دافتی اٹ وقت ہم پت سیٹ ہے سوری اللہ رہتا دا یار سی نندر کلینڈر سیٹ ہی ہم خنتا ہو کچھ ایسا ہونے گا ہم خنتا ہو ہم ڈریور ہے دڑا کے پینتی نہیں نا کا گوڑا ہوگا سے سیٹ ہے تم سے کہ اگر پین تو سیٹ ہو بیچارہ ہمیں پوڑی ہے ہمیں جاتی ہے ٹھولے سر سکر سامان انتخاب خیبانا کہہ رہے سے ٹھولے سر سکر دن جاتی پے پے ویل پانا ایدہ گڑا تھے کہ شاگا رہے اوڑا کلینڈر کہہ رہا تھے ہم گاڑی رائی مر سکیں اوڑا کلینڈر موڑا ٹھولو کر سکیں اوڑا یکا گاڑی مونی پتی کر سین دونے دا ڈرائیورے کرے اسپتالٹی نہیں بعض مشکلت داخل خانوس او انتے ارجا گنا دیرے کنک اسی قسمنا علاج مرسا کائک اور ڈرائیور نا خاص کہہ رہے ڈرائیور ارا کے 5 ٹائم نماز کے دا ٹرک چلے پھوکا جیو دا رزق علالے نانو دیتا مواسی ٹٹی اور دانا آجی کبیر صاحب آج صاحب چاہے سکتا وہ پارے کا اگر نمازی مرے تینا دا ٹرک نا ڈرائیور تینا انا پیسیٹ کرے کفن علی تخی یعنی دا خدرو سب اچھا سیٹ دا ٹرک کفق ٹرانسپورٹ دا اگر خرام مسکا تو دا اسکریپ مسکا دانا صاحب چلے فنگ تو ایسے پنتا
دا کشتہ ڈلو کے دا کرے ارادے تا کرے لوڈ خالی تھی مثال کار جیو اتوار ٹی کار جیو نانا سفر ٹی کار دا کل ٹی بھلے کروڑ نہ سے ارٹ نہ سے مگر دا انتان کرے فائدے رہتا کہ ار جاگا صدقہ کے پلیسم دے کیا انت لیویزم دے کیا انت ای نیم علینت دزم دے کیا انت مطلب ظالمم دیکھ چائے پانیم دیکھ چھلیں گے دا دے دے مگر تینیم خلاص کے مالکے میں تک دا دے پار صدقہ دا ٹرک نہ انہیں سے ترتیب نہ رزق حلال نہ نے پاو لیکن دا یعنی پدی نہ مگر مونا اللہ پاک دن دا صدقہ نہ وجان کسی نہ 10 روپئی مفق دا اسی بندہ صاحب ہستے اسی پائی اللہ وہ 10 روپئی تکتا انا ٹرک والا برے دا 100 روپئی دوٹی دے تک دا سا دانگان دا روڈ اوار تمہیں ایران والا تا سا ایران مسلم ملک کا نام عاملے دا روڈ نہ زیادی دا دونوں حادثے کے دا منیں گے ٹھیے دوں کہ آج صاحب عید کرے ایسے جاگے سے حیدرآباد کراچی ایسے جاگے استاد استا تھے نا گپ سے پائی بس دا لیٹا کرے نہ نندو سندو خانے گا پائی بس آج یہود المالک دونوں ہوا کہ خاخر نہ جوئے یعنی لیٹا کندہ نمونٹ خاخر نہ جوئے اندو مسونے وقت اس کی میان کسس ایرانن لگاتار بیتو مسونے مسنن بیتو مسونے پنچنن انونس کی پنچنن تھی انونس کی تو غلہ بس ای پدا سگریٹ نہ پاکٹ کرے نہ تو چھٹا کر یعنی تو بیتو گئی واللہ دا میل درے نہیں دا انتان درے وگڑا تے میل درے نہ بیس کالون کراچیا تو دا کا دا کٹا تفو کو ایک ریک دا کان میل دا ایک ریک بیس کالونیا واللہ آخیر دا مزوک پر نن بفنن سیٹی پر بیدار تو بفنن دا پنچمی کو ننے کے دا سو بیتو گئی دام انسان سے رکھ مگر ایتما دادی کسائی بس جوانی برداشتم تو حلے کم ورنہ ہے لیکن برداشتم کے آئینو دا سا ای پیر تو خلق برداشت کرنے کا پر تو خلق بس داڑے گڑائی قرآن شریف میں تلاوت کے داڑے کنو جب ایتما ورنائی کس ورنائی تو خلق زو لیکن برداشت ہمارے تو برداشت کرنے کے اور آجی صاحب کرے نانا پیر استادی دانا باز کرے کردار شغلیوں مرے دانا سے وقت گپس کرے بندہ کوئی تیٹی پائے کرے سس برف استاد پائے گاڑی یہ کرے اسٹارٹ تو اسٹارٹ مت اور راکٹس دا سا بندہ آبادی کم مس گڑا دا پائے ترتیب جوڑ کرے نہ دستارے تھے نا دا روما لے پیڑا نہ برف آتے تھی خالصہ کرے لٹ گیا برباد ہو گیا اینگان بس اینگام بس اینگام عید کا پکانا چرچا تھرے مگر دا مرسا 5-20 بندق کی مسعود پائے گاڑی ہے دکھے سے تو وہ اسٹارٹ کے بابا دو ننتے کرے اس پائے دا یا خٹی کہہ رہی وانی دے بس اگر دکھت تو راکٹ گاڑی ایک چلے پھے گا نا صاحبوں کا پت دانا آج یہ ادھر سور ادھر پارے رہتا محمد عمر استاد اللہ مغفرت کے بھائی استاد تو لوٹیا عرف لوٹیا او پارے گھنا استاد کرے استاد سرورس دام کوٹ سکا قدرتی پائی جاگے سننگٹی اسن بس برابر مسور ایم کوٹ سکا ہاں بس پائی داڑے درار کراسنگ نازیا جنگ لگار یردا سا استاد نا طرف انی وڑس کرک بس بھائی انو شیف مسوتا ناڑی دا بائل پٹ ایریا دا پوڈو ایریا دا خلف دا پائی برابر کریٹ کرے دا سا خلیوہ میں ایل ڈریور ایلو مگر لگا کھنا استاد نا کاٹ مٹی لوڑ کرے تو توار کرے کسی فیس کرے نیلے دانا کھلیں گے صاحب رنگا کسر درو خف نانا استاد آقا رحیم شاہ ننوا نیست سن یعنی مالی حالت تی ای ڈریوریم کرے تا کلینڈریم کرے تا کنے پای با نا ارا جانو ای پا جان کنا مریم ای اراغا نیستو بندگا سیوٹ کاریم دا خاطرن کیو ارا کاریم کیو کنین کتا اور نی کنے تن خاطف ہے اڑا ایلو تا ارا بندگا سور ای یکا کرے تی تو اچھا کارے میں منو ترتیب کرے نے مستادا بیل کلنگ داف کے گاڑی تی یسر کمزورو گاڑی پاسیں گا لچک پھر دونوں مسک باز گوڑا کرے دا استاد کرے دا کھڑک کڑکان داڑا بد درے کا بندن گوڑا تیرے مصروف تی خانہ جاگے پے پے پسے فینا نٹ بلٹ کرے دے رہا دا توار کپ اسی وقت جاگے ککڑ کرے تا ایسا بس خبر ہے کمن کے لوڈ کرے داڑے سنگت اس کیسر نانو دا استو نوار استاد بائی با دا نان خاچی نا ٹھیک ہے بابا خاچ بو دا سنم گاڑی تی مونا کرسا کارے نانے ملک تو یرد دا سامک کنگوا پٹا غاتا کرے دا راکن پورا اشد من کرے کمون ناسور بس دا گوڑا نن او اینگان توسی دانگان توسوٹ سائن انا باز دا
हमें मशीन द पकता नन बाट करे बस सटरा सोब मसक नंबर नाना बतो दा चिल्लाग नाना काटमा बुरजा भाई बाबा दाफ्ते नुम कुंगुन रही पा जिया उड़न कुंगुन उनता दासा टिक्की असेत पाई शुगर अच्छा नेम खतिले साहबी यानी पौना खतिले तुरबत तांग खलात इसका घेरे हिलार ना इको टीतेनट अच्छा कतला सिलारना खतिले नेम खतिल हिलार ना करे इतेनट वजू तो दुरोख तरमिया करे अन जोर से यानी ओदे साहब चट करे थी ख्वारी करे न बराल मेहनत इते सगितव न आज अब दासा टिक्की शुगर वाह वाह जबरदस्त तो लोटिया ना गप मपसरी तो नहीं को मधु पुलिस मिनिस्टर का कहता न सनो बाज जवानो बंद कसस जो बाज बेहतरीन सीनियर खुशो बंद कसस वाह यानी बस शुगल होना करे से अंत सगळ सबक तस वो से वदस गप करे जो पाय खोर चिराग असर फेसस जी जी कोरा न फिर ने की तो ननु दे ऐसी तो चिराग अंत कर पे पाय खनिया खलपस करे वल्ला ड्राइवर है दाड़े कुदरती ऐसे वदस करे दुकानस जो तो दुकान पर रशमस जी जी एंगा गिराकस बस चुनास पर लुमत तिस 20 रुपये पाइन सीयत जो दा के दाड़े बस पाय मामा पाय जी रशसक पाय दा 20 तेर सीयत करे पाय बशे बावना कना बैंक के 20 तेर सीयत करे चुना वापस उड़ा गए ना बुदे नहीं पाय अम्मा दुकानदार छेंगे ठीक पाय 20 तेर सीयत पाय ओन पापत बाबा दा चरपिंगा 20 तेर सीयत करे पूरा टेस्ट करे 20 तेर सीयत पाय बावना कना बैंक अंदर 20 सी बरा लोटिया उस्ताद कमाल ना उस्ताद संगत तुम जवान वस उना वाक्य मा केस नाजे निटंतरी होना वाक्य अंदाज सके बस वो पारे नहीं पाए चालान करो उसको नाम बताओ पाई मोहम्मद उमर नाम पमरसोस पाई आपको लोटिया पाई लोटिया हमारा भाई का नाम है हमारा मोहम्मद उमर पाई बाप का नाम बोलो पाई मुर्दे का नाम नहीं बताता है जो है हमारा माँ का नाम लिखो राजू जाओ अच्छा चालान यानी लोलूटी लोटिया पर तवार का लोटिया पाय खान कोटिया वल्ला पर रा लोलू पाय आ बोलू ओ अजिन जवाब दे सको ओड़ा जिन अच्छा असे उस्ताद जी ने तुम कब बाजरे असे मशहूर कलात ना न से क्लिंडर असे उस्ताद यार जान जियो कि 6 साल क्लिंडरी करे वो कह रहे ड्राइवर मत आओ और खाना खाल पे बरामम भी करता हूँ औलाद मुफ्त करता नहीं तो ओ ना वाकई इसके वो मुस्ताद लोटिया तो सो मंदुन से डॉलर 19-20 से शोल शगाल है वो दे साइम पारेर कि नहीं बरामन तक कपस भाई खर्च नहीं कपरत वो ना ही नहीं पा गाड़ी है कि कशासस जियो अड्डान जियो तेना मना तानु फुल की काट इल्लासस दानु दाड़े खंबे टियड़ेंगासस खंबे बिरते वेसस अरे बाबा दोन अंत करे पाय चिक्का करे बाबा चिक्का मगे दाड़े संत से बुस से पेन से रेक से चाहे वल्दा काट करे सीधा ना पाय चिक्का के बस मो मसोना चले साहब अन्नो सख्तो दे सुरबावलुम अच्छा तलफज यो मच नोशके ना गाड़ी चाहे पे नखस की गाड़ी सुधा लेन था तो लखपास बंद इरादे बंद हो इरादे बर्फ के करे के इरादे बंद हो सके तो कुल बसर मस्तूंगटी बस मना गाड़ी सु इतमादा कर मना गाड़ी सु मस्तूंगटी बसर तो नाना उस्ताद सस रिवर्स सिटी गाड़ी तरह लगा पे अजीम गुल रिवर्स सिटी लगा पे अन लिटड़ी तिरसा कि लगा पे बर्फ करे के अता सा एनो तो गाड़ी के लिए बस बर्फ खस के आगे बर्फ खस दा लग पास तो एनो छुट्टा ई तमा दा गिड़ा कल वदा दा ड्राइवर कैलेंडर ओटला कल्ला उसका संती तेना जिंदनार कैलेंडर ना दजिया सो देगा सराड़े के ना कबस उस्ताद पारे के बस जरा सीलेटे बचा बजनी जू के मत के रखे करक अब सो बेचारा पटाटा टुकड़ा करेगा शायद दाल शायद सब्जी करेगा इरक बिसे का तो उठला कल्ला बस असे उठला दाड़े मुंगो चरटी मस आयात खाना उठल वदा दा नना जमाने ये वक्त उठला था ना उठला ख्वारी ना वक्त न मिस्त्री दा नना समझटी बताओ कि दस टायरेम जरूर मिस्त्री से दा कसना वामा गुमाने टायरेम जरूरी तो तेनट सक साहब हवा थिनिंग तम तेनट वल्दा दा रॉकेट गाड़ी बसु को ओगुड़ा बुस्टरा ना वारते सक मशहूर बस के दा हन्नो गाड़ी बस को तेनट हवा आई थी
داسا اینو پمپاتیا ٹائرا کو ولا دا ٹائرو منو بلو بالکل ایت من 920 825 دونو ٹائرو سو دا انو ٹائرو دا تو پمپٹم تننگ مفصل ارے تور کر پای داڑی بوڑی لک پاسن علام باروس یار جانے بھائی آو پایلو خلاص دی گاڑی ہے اچھا برف کرے نہیں تھا برف کرے نے پای خلاص دی گاڑی ہے او دا برف نہ ڈکستے تے پای الکت ہے پای لوڑے دا خلیان مس پای بس خلدیر مس پای قیامت قیامت اوکے اوٹے استاد اللہ مغفرت کے او گپس کرے جی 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 پایا سی تزائنہ کستخاص دا پای ڈک لگاٹی تو دی پر دا مونی آئینہ کے اندر کی تخانس پای مردے نہ مردے ازمائش ہوا اڑے دا پای مرد کھانا آئینہ کے اوپر بریک ڈک لگ پای کھان چھائی رغس کنین نہ مردے گا اندوں کے وہ نہ خندو کنے ای کو رپٹ قصہ تو سائی نسل باز ہے ایسے وقت نانا سیٹس کرے پارے آجی بلوچ خان سمالاڑی جوانو بنداس بہترین واجد صاحب اس خانات جی جی او پائی ینہ بنیوے کہ نا انجن خالی ہے ہمیشہ ٹھیک ہے بھائی علاقم شیطان مخلوق دا کلینڈرہ کو منو ریتے سر کرے او مالکہ نن لیاز نہ خلق اخلاق نہ گڑانا نہ سوچا نہ دا وقت کائک جیو تیرا علاقہ نہ تو سنگت تو دا تو جوانی دا میر محبت سے دا ختم مرک جیو انتے بندہ دور اندیش دا قلات نہ یہ پاو بخال مسلمان تو کنا جن سفر نہ نمونے ٹاؤن کریں اسے وقت دا ڈرائیور کنے پر استاد رفیق بت باز کم ہے 700 روپیہ سی پاوڑا انت پا نم پا بوت پای تو لفت ہی پا بس بریک سیٹ اڑا کنا کارے میں آجی بلو اس کھانے اللہ مغفرت دے دکے پای انتے ہی پاو سین نانا بت کم ہے پای بعض مشکل ہے نہ بدل کسر نہ پیسہ داری ای پاو اللہ خری گوڑا کنین کمپن نہ گاڑی خرچ کنو تینا ہی تسی گوڑا نہ مثال ہے تسلطا ہی ای پاو بادشاہ چرائیں گا ٹیس پیشنا خرکارس کرے مش ڈواک گوڑا دا مش ڈوئیں گا ٹی کرے خنا لالس لال عرفے بیشنا لکھٹی تفے لکھٹی تفے انا کا بس کا بادشاہ بس خنا تیرا دا تو قیمتی ہو گوڑا سے دا بیشنا لکھٹی تفو دا دے کرے امبلے خرکارے پارے دا لالے کھنے تھی پایو تسوٹرے دا بادشاہ عرفے لالنا قیمت تھی افسد روپی تستے خیر دا دے عرفے بس محل تھی ملا تا لال ٹھکر ٹھکر مس لالا تو عید کرے کہ بھائی نی ایڑے بیشنا لڈاتے تھی گندگی تھی ایڑے نی خندوٹی لے دا محل تھی نی ہمیں ٹھکر ٹھکر مس پای گوڑا کنا قیمت افسد روپی اس کی نہیں کرے افسد آل کو برباد کرے اس کرے گوڑا 2100 روپی کرے نانا بتے کرے پای سلام ہے استاد رفیق دا ساسے دی بس دا کا گاڑی سے اعلان کی کنا اصل ہوشم اونگا لف تو بس پدان کنا بریک کرے استاد برک بس تو سوار تو مسوٹی تو ای پا اللہ نہ ولی اینو میں اند کارے میں تو مسکا سٹو لے تو سنا اینو ٹائر ای تو سٹ پگنی کنے ٹائر اینو نی کن تو تاوان کرس پگنی کسر سلو کسی نت اینو تو ای کسے کارے میں تفر اینو تو او بیچارہ پارے پائے استاد کارے تو اصلی نی اینو ای پا اینو انت کارے میں پای اینو نی اس دواس بار نہیں پا دعا تو اللہ کا پاشی کی نانے کانا کہ بس مرے دا گاڑی تا تواری بنے یہ ہمو تمام دعا اسی خدا زمین ازیا کہ انسان بدن کن تو آقا جان نان صاحب بس سنا یعنی نا اسٹاپا کلینڈر توار کرے کا رنگ کا سے پای کلاتا دی سلو کچھ بابا دونوں رد کرے رہ بندہ آپ واللہ انان جاگے سینی کوچ چلے فیٹا سلی سن ہوٹل سیا دا سواری اس تو دڑا عراق قدم انتو کھنا دو آرانا لگا بس واپس سلی بس سوار مس پای دا خیشتا فیس گوا تورس تن تکی کھنا دو آرانا لگا ایب دڑے و نماز کیوں تصدیر نماز کم کھنے ہم مستنگنا ریا سائن فائر مس گوڑا سننا کھنے خبر خوزدارتی اسی گاڑی اس تینا کلینڈر اللہ تاڑا شاید کہ مون آنتری مس یوغان تا گاڑی چلتن کمپنی ہے سو دے چلے بیٹی اللہ تقدیر نہ اندروں فیصلہ ہو نن جی سیٹے پر دانا انجنے جوڑ کر دا سلک جا کے اس کی چاہی کپک امو دے کے ارا گیرٹی کی لگو یہ لو تو امیلے گیرٹی لگا تقدیر داڑے کرے مو حادثہ مرو یہ تو کنے ارا برشت سائن نو مو مقابل کرے خلکور یہ دا سمتی انو خانات کھانا سینہ کنو مگر انو 30 سال مستنائی تھے یہ زندہ ثابت کیک اللہ پاک دیکھ اللہ پاک بچو اچھا 9 بندق ٹپی مسور اسی بندق اس کرے دا نظیر استاد بلبل دن امار
دیر مس واحد نہ مار داکن تو سیکنڈ ڈرائیور وہ میں بجان چولو کونا رہنا بندہ سم لگا اور بقائے کرے نو بندہ ٹپی مسور اللہ نے فیصلہ کو تاکہ اللہ کا تنے اچمف نا وقت تز مزس مونانو ما بس بتاؤ یار دوست بعد ایٹما روڈ سنگلس ٹینکی چلے فینا سب کڑا دا مورو سنگلس مورونا بازار اٹکرے دا گاڑی کنارے مورونا بازار سنگلس اوٹھی مادر جیو تو دوست اکل کرنا نہ دو بجا کا دوست اکل کرنا اوٹھی من موبائل لو کسینا چوٹھاتی دریر کسینا پچھاتی کسینا بیگی ننا سنگت سسک گڑا انت پارے کا دوزاتی او سلے پا ویتی تی دوزی او سلے خلیق او سلے پا جو بائی تے بسونے پولک ننی اچھا نہیں پاس ہے او سلے تے خلیق ننی 12 بورس وقت یہ او بسدا انت پیسہ اوٹھی ماندا 400 500 1000 پین ایرو پوچھو چوٹھات کلے دریر اچھا او چوٹھات اس کا دریر نہ دونوں گڑا میڈاس کی وقت سندونو بندہ غزر فیر پینم توی برے ہوئے سفرہ یا داس کہیں یا تو کلینڈری نہ یا ان چکر کی برے ہوئے اگر زہیر کی اورا اور دین دوستات بر کسری دونوں یار بس تو ڈلا وقت تو سنن کل کمپنی نہ مونا کوٹے تھی جیو تو اسے نہ بندہ غصب وفات کرے پشنگ نہ تو دس اودی درو اس پشنگ گاڑی پٹا کر جی تو بس پیدا گاڑی دینا انہوں کھولم کہ یار لمبر تو فلان اوڑ لمبر سو کہ ابل کنا لمبر ہے بندہ اینا لمبر ہے ڈوڈس برے تو بس بھائی کنا لاش سے پشنگ ادر تو اے نانا سنگتن گمت کتنا لاش ہے بھائی جا اسٹے تو کائے اگے بازو تو گڑا کٹ گاڑی تو لوٹ پہ لو کھانے بڑی لو وہ بیچارہ انہوں سادہ سیدھا بھائی جان کتنا لاش ہے پائے بابا ایک لاش ہے بس ایک ہے تو اونا خل گونی ہے سی بھی تو سادہ سیدھا لوٹ میں دیتا وقت تو تا سلی سونا وارا کسنا لمبر بس سکا ایسی کونا لوڈ مس سکا ایسی کہ پس نہیں پین کیسے اس وقت تو او دوں کرے چلے فیٹی لائی مش گاڑی ہے واہ تو پھکی اس کو پائے پھٹڑی گڑبڑے تیستا پھکی کون پائے دسے دیکھ بھائی دیکھ یار زیار ٹھوڈ لٹ بھائی بس گوڑے ٹھوڈ لئی دا کر لگے وہ پوڑیاں دیکھ کرے ہوتے ہیں کلینڈرے ماں لف بارے نوں کہ پائے پہ دوٹی تینا کیس دا کسر دوزاک لگی رہا ہاں تو سر لائٹ تو افق تار میں نا کٹی رچتا دا پوڑیاں لگی سے پھکی باٹی شاگا نے کائک دیتے کونے ایک پائے پہ یار بس دا دھکیے پخ اور خلوص کنے بزو خدا بچاوے کرے کی دڑانے پر بھائی اللہ پردیس کری بلو مونر سوخم تو نمتی سنتے کی بھائی بیدار مرس تو زرے لگار بس پائے پتو تو لسی پائے پتو برے بر تو سر داخل اور قدرتی قد نانا وامو گمانٹی اللہ اچھا ایڈ ننی ای ڈلک اچھا پنڈی تھی انہوں گاڑی خالی مسور خالی کی مسور تو سلیفیں گاڑی دا سر بھائی پھگ ای دے انہیں نن کپنے پھین دونوں ایلو اصف یارا چوکا وہ سنگتات پڑ بس عید انداری کینے چکر مکراتے خلینے تو عید مت سکینان اوٹھلا سیا اوٹھلا اینان تو سو نیرغ میرغ دا سنگتاک نن کھول ایرغ کھونیں گا ننا سنگت سس خانے وہ خانتیان تا خڑین کا کو بننگا تیو اڑے بھائی خیری انتسی پائے بھائی پلیٹتی تیرا چناتے خننگا تیو تی پائے بھائی نہیں تیو سے خبر اب دی چارا آڑے کو پائے نہیں تیرا چناتے پلیٹتی خننگا تیو ارے بابا پلیٹتی افوس ہو تیرا علاقے تیو بسیرا خود ٹینکی چلے فینا گا جاندہ دوریجی تی سالمان بوتانینا علاقے تی کرے گیس کمپنی تی چلیں گانے ٹینکی چلے فینا صاحب خبر ہے گیس کمپنی تی داڑے چلے فینا تو اندہ انہاں دادا ہوں کہ دا سدا بدلا عید بنیں گا تیجے تو عید خوڑ کے ننا میڑے کو ننا سے سنگت سس شام نازانا گو ڈپا سیا سلو کے اورنگ دا سا پھگ گیا عیدے ڈپا سیا سلو کے اورنگ ٹی پاون تا سر سپائی نو کے اوروے ایو تو اسی کئی رو مستو کری دام نو کے ای بارا پایا رئی دنا رو پگا نو ای بارو آیا رو نو کو بس گدرے گا دا دائمی کو دے آئی دے یہ نائی صاحب دا ایٹے میں دا گاڑی دیٹھی دا گانا کا سور ہے گانا بیننگس اول کے صاحب دا ٹائپ اول کی بس تو کنا والا بس سٹی اس ملک شاہ جہان اوم افغانستان ہے
تو گیشتری تما بیلتون بیلتون گڑا انو ڈڑیم بارتس تو اسوار نہیں 5 دے امپت تو اسک بس سینا کوئٹہ تربت نہ بس 15 دے امپت دینا جماعت تبلیغی تائنو یہ تربت تائنو یہ جماعت سو بسنو بیچارہ سیٹ کاٹ کرے نو روزانہ برے رکھا رہا بس تانکی ٹیم برے تو آخر کے لو دینا نا نمبر دا سوار مسو مسکینہ سوار مسیدہ گناہگار گاڑی چلے فنگر ٹون بس بیل تو نہ ڈڑیم بار کائے چپ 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 خیر خورک برسا کیسے تاسو کھانے خورک شاہ استاد جی عجیب اب مہربانی کرو یہ ٹائپ بند کرو مہربانی تو کالج والا دا مکھراری چولو کو سو پکڑو استاد چھ گوشی پاوجو گوشی ٹائپا بند کر بیلے ٹائپا چو بند کر استاد سو میں پٹانیا بل انڈیا والا کیا یار بس انسان ہے بس یہ پاوا موڑے کنا تجربہ مس اللہ نہ کنڈا خدا کی قسم کنا تجربہ مس عید آفتی پارٹ تو وہ کالج والا کیمیات مخار بیچارہ گا ای ایم پائٹ بھائی ٹائپ بند نہیں ہوگا بس ٹائپ بند ہاں وہ مسکین چپ کر 5 دے ہم پتو بس سیننگ ہٹیا وہ مجبور ہوئی نہیں یار بس سینے سے دانا ڈڑی مار کر اسوارا دا وائرہ کنو موٹ کر ٹائپ پانا موٹ کر دو بیٹے نو کنا دوتے ہم لچار باولو مکن تو وقت سفرو کرے کا ویگن تھی کلات کوئٹہ چلے فیٹا ویگن udanan waigani mandam sambala sungana medadi wa monan tuli fete bawo mai guda mutkono purana gana bingutai اچھا lata mukesh mohammad rafi talat mahmud asha bhosli darnang ki de pur kare ke aji nuro kare rete circular road a kero dukan te sak e tema guda nana sangatas nabibas ایوار وائگن چلے فینے جیو 30-35 سال کھناو نبی بس اللہ جنتی کے کھناو نا سنگتیس جیو گوڑانا نموڑا کرے متکنو گانا پورکا گوڑا او پارے کے ایت کے ویٹی تے دا کیسے تے نما ایت کے وے آو ایت را کے گوڑا 450 روپئی اے ٹے مٹینا نے آنا سے کیسے نا پورنا لکھا کہ 450 پارے کا گا ایت کپر گوڑا نو میں امبرزا لوٹ ایت کے ویٹی تے گوڑا عید کا گوڑا کھنا پھنے الکا کہ نبی بس خیال جنتی کے وہ نہ پھنے گوڑا نن تو مساجی نورو یار گوڑا نن اور تو ٹیوشن ہے پائی ناٹ انڈیا گا اناٹ تلت محمود نا اورا پٹسا تلت نا اوراغا اناٹ اوراغا تے اناٹ ایڈے گھنٹیے خلقوٹ پیشتما میں چپراسی چوکیدار تھے پارے تے بھائی تلت محمود اندار پایا وندارے کہ بھائی نیرا کا بس ای بس سنوٹ پاکستان ہم بس سنوٹ مڈلنگ کتے پائدہ اینا پارے تے ایک گوڑا خبر فقص پیسہ تس سندہ ایلو اتنا دیت تپا مکاندو نینک آجی پائے وہ ایس پیسہ تے پارے بھائی تلت سنے دا پیسہ تے پارے دا پیسہ کو ہمو کاندو نین پائے ان تلت پا انداخ پیسے اینے کڑ کے وینے پیسے نہیں خاننگ پیس کن تو انداخ پیسہ بس صرف نا مڈلنگ کی بس سنوٹ گوڑا اورا کے دائرہ نندونو بندہ کا سکرہ مڈلنگ کی بس سنے گوڑا اور تو فوٹو الکتا فوٹو تو نہ کھلے نہ نشان تے سک بھائی تو نے نا او مقصدی او خلقو رہا دا دول دمامہ اتنی تینا زینت یت پہ وہ پارے کہ ایک دن اسائے 100 دن رولائے محبت کے دھوکے میں کوئی نہ آئے محبت کی واللہ پارے کہ خدا آپ کو نظر بد سے بچائے کہیں دوستوں کی نظر نہ لگ جائے اٹھا لے جاؤں گا تجھے میں ڈولی میں دیکھتی رہ جائے گی سکیاں تمہاری ارا ڈولیو اسٹ میت ڈولیے اسٹ برام نہ ڈولیے دا تومکا کا کون برامم ڈولیے سے میتم ڈولیے سے یعنی مقصد ہی ہو پارے مقصد بالکل مستند تم غریبوں کی سنو وہ تمہاری سنے گا تم 1 پیسہ دو گے وہ 10 لاکھ دے گا واہ واہ استاد جی پکا بنگونس دافتے زبردست بنگونس نن 12 بجے غم پتیا مست بچی نہ تو راتے ما کہ موت لگا ٹھیما کہ توال کھکای اچھا بڑا دونگا ریکارڈ لگا اچھا اسی وقت سے نناس دا ننتی مستے مو توغنا جو وہ گڑا سین ڈرائیورات خبری یعنی یقینتی نے با اللہ پاک انو نظام اس کرین دا خولم نہ رغی کنن کونے نہ خاچنا تو سو بنام پانا جٹس مرین دا ننک بلو نن مرے دا مرغونو نن مرے دا بالکل پا سواری کل خاچو کا سر ای انو پرانا اگانا اس خلقٹ
پتہ نہ ہمیں سیٹ نہ بس سواری اس پائے کوئی نیا رکھو یار یہ باپ دادا سنتا تھا. اور اللہ پاک بعض مہربان ہو ذات سے یہ تینا کسے شغلیو کہ خدو اس مصر خدو انن تیمس انا اورائی اما کرے کھانا سنگت اس پائے بھائی کھان بینگون داڑے بس سن سے لیڈیز کرے سر وہ 100 روپیہ نہ غریب سیف تی سک بس داڑے بس بابا نن توما کا بینگون پائے نم تو جوان کرے رے بسورے مگر یہ دادے کہ نو تو چھٹا دا سالانہ چھٹا مزدورہ بسور دا کھلے دا خدا نہ تو کاری میں کری بنا نا انہوں نے بس واپس مسونا موقع بس سن دا تندورا دا خڑ کنا نوا یار داڑا نہیں رغز بات سنو دے نا خونے نا بس نام نو بینگونی شیف ملک قدرتی ملک قادر کرے دا ایرا غرفی بڑس یہ با ملک صاحب مرکز ہے برام سے پای برام سے بس بابو کی بٹی ناٹنو میں بابو بس بس سنداڑے سیندا شکر بلا اورائے وہ گڑا سلو کہ کم بس انو کریں ڈو امبا کریں تیرے پیش تمام مارتے تو بھائی خدا سگت بھائی بس بھائی اللہ کو کیسے ہم اللہ کو نفق سر نو عباس اللہ سلامت کینو میں اللہ خوش کینو میں ننے ٹائم تو سورے عزت مند اوروں کا سفید ریشہ تھا اور ارا کے شار گشتہ مسنو خنانو شیف برزائی تے خنانو روڈا تے کچ کرے نو سمجھے پاس کی ارا مجبوری نہ رتٹ دمونگا روڈا تے ننو دے ایدا تینا پیشن کشا صرف چناتا تینا پڈنا ولفنگ کی دا اینو کرے دا اسٹیج رسنگانو کہ 4 بندہ درستم کی رہتا اور تکلیف کاٹانو خنانو اے زمانہ اور اینو کہ ارے ار آسودی ٹی دوں کے اوپر نا شکرون تو بائدے کہ شکر ادا کین اور دا سنا دا سہولت نا دورٹی جواننگا دورٹی ارگڑا اللہ تسنے ننے بس قدر کین تو دوننگا تینا سفید ریشہ تا قدر کین دوننگا تا کرے نہ نہیں تا تے پو مرین دائی تا تی شغلم بازس لیکن افتی پنتم ننکنم کی بازس اندہ امیدت کہ دا پروگرام انہم پسند کرو رہے برو کا پروگرام اس کا موکل کین اللہ نہ مانا اللہ